تیمی مذکور برای به دست آوردن نتیجه خوب در مقابل اسخاته که بویسوبی کلان در بازی آخری خود در دایره جام کشور با شکست مواجه شد روبرو می شود. واقعا هم شکست دسته اسخاته از تیم استقلال تا یک اندازه شکست خیلی کلان بود. باختی واقعا هم کلان با اون حیثی که اسخاته داشت حتی نتوانست برابر و یک بازی خوب هم با راه ماند. اکنون میبینیم که در مقابل کلوب مرکزی ورزش آرتش آنها با چه نتیجه نوئیل میشوند. خب بازی دیگر این در حالا میان دسته پنشر و روشن 1-1 جریان دارد. بیاید توجه میکنیم به هیئت دسته ها و شروع میکنیم از کلوب مرکزی ورزش آرتش. شاهرخ اشبوتاев دروازه‌بان، تحت رقم 1 رقم 10 بلونگ جرارد، رقم 4 کاپیتان دسته کامران میرزاخان، رقم 3 بختیار عظیمов و رقم 22 جانیبک شریپov. در مرکز رقم 17 اسرائیل خولف، رقم 18 جولیوس آنانی، رقم 21 وایسیدین سفارов، 11 محیدین عادیلov و دو نفر در خط حمله رقم 14 اسلامبек اسحاق جونов و رقم 33 ژان گاتین. سرمربی دسته ارتش شمس‌الدین قاسیمов است. هیئت دسته اسخاته دروازه‌بان دیمیتری ستاژیلا، تحت رقم 1 در خط حمایت رقم 5 سیاوش اسرارov، رقم 14 اویبек عبدالغفارov، رقم 4 عبدالرحمن اوزاقov، رقم 2 کاپیتان دسته صاحبجان حکیمov. در مرکز میدان رقم 7 سنجر رخسیبویف، رقم 63 محمد شریف سیدخوجا، رقم 17 ابراهیم خان ایشانخانov، رقم 27 دلیر امام نظرov و در خط حمله دو نفر رقم 62 جهانگیر ارگاشov و رقم 9 شوکت حاتم. سرمربی این دسته ایگور سوروف است. بازی امروزه را امیرجان خورکاشف از شهر دوشنبه داوری میکنند. خسروی صدیقزاد و فرخود خورالوف هر دو هم از شهر دوشنبه به او کمک میکنند و در نقش داوری چهارم بختیار کاملوف از شهر کلوب است. داوری که دیروز رقابتی دسته های خب وخش و استقلال رو داوری کرد. واقعا هم بحث های خیلی زیاد با میان اومد پس از همون رقابت که حتما در برنامه تحلیلی 90 دقیقه اون رو با رشته تحلیل میکشیم. خب امروز در نزیور باز سه نفر دیگر فعالیت میکنن. نصرالله کبیرов از شهر نورک، سوربان احمدزاده از شهر کلوب و ناتالیا سوتنیکووا از شهر دوشنبه در بازی امروز در نزیور در البته وابسته به حالتهای بحثناک فعالیت خواهند بود. خب بازی شروع می شود از مرکزی میدان و خاطرسان میکنیم که این دومین دیداری دسته های کلوب مرکزی ورزش ارتش و اسخاته در موسم امسال چمپیونات مملکت است. باری اول دسته ها در موسم امسال در میدان دسته اسخاته رقابت کردند و اونجا تیم ارتش در سفر پایسوبی 3-0 بر تیم اسخاته غلبه به دست آورد. این بازی 12 اپریل سال جاری برگزار شده بود و شاگردان شمس‌الدین قاسیمov توانستند پایسوبی کلان غلبه به دست آورند. اصلا تیم اسخاته در موسم امسال چمپیونات مملکت یکی از دسته هایی است که شماره زیادی گل ها رو هم به دروازه‌اش سر داده است. من در نظر دارم در قیاس با دیگر دسته هایی که حالا بازی دارم مثلا 18 گل زدن و 19 گل سر دادن و دروازه خود حتی دسته هایی هستند که از اسخاته قفاتر میشن و شماره کمی گل ها رو سر دادن. مثلا اوسیلوت، وخش، استراوشان کمتر از اسخاته گل سر دادن و شماره گل های سر داده شده اسخاته خیلی و خیلی زیاد است. قریب فرقیت طرح یک است. برای این معنای اون رو دارد که در دروازه در خط دفاع دسته اسخاته چندان خوب بازی نکرده ایستاده است. هرچند در خط حمله شماره زیادی گل ها رو دیدن ممکن است. مثلا 18 گل زدند اونها در 12 بازی که انجام دادن در مقابل دسته ها، ولی گل های سر داده شده دسته بسیار نگران کننده است. تماشاگران عزیز و بازی جام کشور هم نشان داد که خط دفاعی دسته اسخاته بسیار ضعیف هم هست. حالا ادامه حمله ارتش رو میبینیم. بیا توجه میکنیم جانیبک شریفov پرتاب به جریمه گاه و امکاناتی بسیار خوب بود برای فوتبالبازان شهر دوشنبه. اسرائیل خولف از مسافه دور ضربه زدنی است موفق نمیشود. خب دسته کلوب مرکزی ورزش ارتش باشد نظر به دیگر دسته ها البته امورش بسیار خوب و بعد از دسته استقلال دومین تیم هست که از همه کمتر گل زده است در موسم امسال. من بازی که آخرین بار در لیگ عالی آنها انجام دادن مقابل پنشر و بدون گل انجام یافت و
дар муқобили Истиқлол ягона бохти тими Артиш аст ки онҷо 2 гол ба дарвозаи худ сар доданд ва ҳатто чанд давр дастаи Артиш аз лиҳози кам сар додани голҳо натиҷаи беҳтар ҳам дошт. ҳоло мавҷи ҳамлаи футболбозони тими мизбон аст. Ҷонибек Шарифов аз канори майдон ба ӯ кӯмак мекунад бозингари рақами 14 ин даста Исломбек Исҳоқҷонов буд ва идомаи ҳамлаи тими Артиш, аммо бенатиҷа ин партов ба поён мерасад. хуб, ҳар ду дастам дар курсии эҳтиётӣ бозингарони хуб доранд. Масалан дар клуби марказии варзиш Артиш Абдулло Шарипов ҳамеша ҳоло дар курсии эҳтиётӣ аст. Муҳаммад Исоев, Абдухалил Боронов ва Азимҷон Юнусода инҳо бозингароне ки метавонанд ҳунарнамоӣ кунанд. Ва боз Музаффар Сафаралиев ҳамчун дарвозабони эҳтиётӣ дар клуби марказии варзиш Артиш дар бозии имрӯза номнавис шудааст. Дар эсхата ғайр аз дарвозабон Муминҷон Гадойбоев, инчунин Дилшод Каримов, Фирдавс Чахалов, Фаридун Шарипов, Фатҳулло Фатҳуллоев, Ҳоҷи Абдуманон ва Муминҷон Мубинов қарор доранд, яъне бозингарони бисёр хуб ҳам ҳастанд. ва сармурабби дастаи эсхата маҳз бо ҳамин ҳайат ҳоло бозӣ мекунад дар нимаи дуввум. Партоби навбатӣ идомаи ҳамлаи Артишро мебинем. Исломҷон Исҳоқҷонов пас ба канори майдон, Исроил Холов биёд ирсоли ин бозингарро ба ҷаримагоҳи дастаи эсхата мебинем ва ин вазъиятро бартараф кард нимуҳофизатгари тими эсхата ва амоно туп дар ихтиёри бозингарони тими Артиш боқӣ мемонад. Жангатен андаке шояд партоб ҷониби душвор буд барои идора кардани он ва коркард кардани туп. ҳоло футболбозони тими Артиш ҳамлаи худро боз ҳам идома медиҳанд ва пас ба Вайсиддин Сафаров буд аз ҷониби легионери ӯзбекистони дастаи Артиш, аммо аллакай мавқеи Вайсиддин Сафаров дигар буд. хуб, мақсади асосии клуби марказии варзиши Артиш дар мавсими имсола албатта барои чемпион шудан фикр мекунам шонс хеле кам аст, вале онҳо ният доранд ки зинаи дуюмро ба даст оваранд. Барои ҳамин рақиби асосии ин даста ҳоло буда метавонад дастаи Хуҷанд, Регартадаст ва Равшан. ва эсхат ҳам аз эҳтимол дур нест ки рақиби асосии ин даста бошад. Агар онҳо имрӯз ғалаба ба даст оваранд, якбора метавонанд имтиёзи 20-уми худро дар мавсими имсола соҳиб шаванд. ва Хуҷанд ҳам дар ин давр аллакай ғалаба кард дуруст пештар бар муқобили Ҳосило ва ин ғалабаи бисёр муҳим барои Хуҷанд буд. партоб ба Ҷаҳонгир Эргашев буд, аммо бенатиҷа. аммо бенатиҷа ҳамлаҳои дастаи эсхата анҷом ёфт ва акнун боз ба мавҷи дигари ҳамлаи онҳо мутаваҷҷеҳ мешавем. Ойбек Абдуғаффоров албатта ба ӯ бозингари рақами 7-уми дастаи эсхата Санҷар Хисибоев кӯмак кард. Соиб Ҳакимов тавассути дарвозабон. хуб, ин бозӣ барои якчанд футболбоз аҳамияти хеле ва хеле калон ҳам дорад. ҳоло биё таваҷҷӯҳ мекунем ба идомаи ҳамлаи дастаи эсхата ва довар ишора мекунад ки офсайд ба хайр гирифта шуд. хуб, махсусан барои ҳамлагари дастаи эсхата Ҷаҳонгир Эргашев ки як муддат ҳамон вақте ки ба Истиқлол пеш аз гузаштан ба ҳайати дастаи Истиқлол дар клуби марказии варзиши Артиш бозӣ карда буд. Ҷаҳонгир Эргашев як муддат ӯ дар ҳайати ин даста ҳунарнамоӣ дошт. барои ҳамин бозӣ шояд барои футболбози мазкур аҳамияти хеле ва хеле калон ҳам дорад. ва ҳамчунин барои Фатҳулло Фатҳуллоев ки ҳоло дар курсии эҳтиётӣ аст, ин бозӣ муҳим аст. ӯ ҳам қаблан бо пиронҳои клуби марказии варзиши Артиш як мавсим ҳунарнамоӣ карда буд. барои Фирдавс Чахалов ки аслан ба сатҳи нав маҳз аз клуби марказии варзиши Артиш баромад, ин бозингар ҳам дар курсии эҳтиётӣ қарор дорад. ва боз барои бозингарони дигари дастаи эсхата бозӣ аҳамияти хеле калон дорад. бинандаи азиз, Ҷонибек Шарифов вале сурати ӯро боз медорад. Ойбек Абдуғаффоров довар зарбаи ҷаримавӣ медиҳад ба фоидаи футболбозони дастаи клуби марказии варзиши Артиш.
партоб ба исломҷон исҳоқҷонов буд, вале партоби начандон хуб ва бозингарони тими Исхата ин вазъиятро бартараф менамоянд. Белом Ҷерард, Исроил Холов, Муҳиддин Одилов, вало партоби Муҳиддин Одилов ва боз ҳам ин ҳолат бартараф карда мешавад. Зарбаи кунҷӣ ҳам нест ва дар лаҳзаи охирӣ Муҳиддин Одилов ба тӯб расид. Имсол раҳбарияти дастаи артиш ҳайати худро бештар бо легионерон аз ҷумҳурии Ӯзбекистон пурқувват карданд. ва ҳатто чанд футболбозе ҳам буд ки тарки ин даста кард дар баъд аз марҳилаи аввали чемпионат, ҳатто легионер аз Ӯзбекистон, вале боз чанд нафари дигар даъват шуд. Маҳмадшариф Саидхоҷам, Белом Ҷерард аввалин шуда ба тӯб мерасад. Шоҳрух Эшбутаев, ҳоло рақобат барои ба даст овардани тӯб ва тӯб дар ихтиёри бозингарони тими Артиш. ҳамлаи онҳо бисёр хуб аз маркази майдон ва аз канорҳо оғоз шуда истодааст. Зарба аз масофаи дур ва дарвозабони қоматбаланди тими Исхата тӯбро дошта мегирад. хуб бар асос фишори тими Артиш хеле ва хеле зиёд ҳам аст. Бахтиёр Азимов ҳоло қоидаи бозиро вайрон мекунад ва агар гӯем ки дастаи Артиш ҳоло бо се дифоъгари марказӣ ҳам бозӣ карда истодааст, хато намекунем, вале дар асл Бахтиёр Азимов бозингари канори чап аст. идомаи ҳамлаи дастаи Исхата, Дарья Имомназаров ва инҷо довар ишора мекунад ки аз назди дарвоза тӯб ба бозӣ дароварда шавад. ва агар ин ягон ҳолати баҳснок бошад, ҳатман довароне ки дар назди вар қарор доранд ин лаҳзаро дида мебароянд. хуб, инҷо биёд бори дигар ба лаҳзаи такрор таваҷҷӯҳ кунем. ба ҳар сурат бозингари тими Артиш дар ин вазъият ба тӯб расида натавонист. хуб, ба Амирҷон Хоркашев ҳам ҳоло ишора мекунанд аз утоқи доварон. ва биёд лаҳзаи такрорро бори дигар мебинем. Далер Имомназаров ҳаракат кард. аниқ 100% ки Белом Ҷерард ба тӯб нарасид дар ин лаҳза, вале агар контакт ё расиш миёни дифоъгари дастаи Артиш ва Исхата ки ҳоло ҳаст ҳисоб карда шавад, он гоҳ довар метавонад пеналти таъин кунад, чунки ҳар расише ки дар ҷаримагоҳ анҷом мешавад дар бисёри ҳолат доварон вобаста ба он зарбаи пеналти таъин мекунад. барои ҳамин мунтазир мешавад довар Амирҷон Хоркашев қарори ниҳоиро аз утоқи доварон. агар онҳо ба хулоса наоянд, худи ӯ метавонад ба назди вар равад ва ин лаҳзаро аз наздик тамошо кунад. 10 дақиқа сипарӣ шудааст. шурӯи бозии дастаҳои Артиш ва Исхата ҳисоб кушода нашудааст. хуб, довар ишора мекунад ки зарбаи 11 метра набудааст. Шоҳрухҷон Эшбутаев, инҷо фишори бозингарони дастаи Исхата маҷбур мекунанд футболбозони тими мизбонро ки бо як мушкили тӯбро аз ҷаримагоҳ берун кунанд. Шамсиддин Қосимов ҳоло дастур дода истодааст аз марзи майдон. хуб, албатта дар майдони табиӣ бозӣ кардан барои футболбозон ҳам бисёр хуб аст, назар ба майдони сунъие ки дар дилхоҳ қаламрои кишвар ҳаст. майдони табиӣ нобаст аз мушкилиҳои доштааш ба ҳар сурат хуб аст барои бозингарон.
توپوسام فوتبالزنی دسته ارتش ولی با اسحاقجانов امکانیت ندادن. شوکتی هوتام پسی خطایی با مرکز میدان کواسی و جهانگیر ارگاشف رو از پای میافتند. شوکتی هوتام هم قبلا در یک کلوب مرکزی ورزش ارتش بازی میکرد، مخصوصا سال 2023 ولی کمتر بازی کرد در این دسته و رفت باز با چمپیونات اندونزیا. یک مدت در کلوب مرکزی ورزش ارتش بازی کرده است شوکتی هوتام. خب ضربه جریمه‌ای با فایده فوتبالزنی دسته ارتش. Нет, не надо. Иди, Борис. Да, с краю. Справа посередине. Сюда. Да, сюда. Стоп. خب بیاد می‌بینیم 3-4 بازیگر دسته اسخات دیوار دفاعی می‌سازند. دروازه‌بان دمیتری استاشیل حالا مشورت می‌دهد با هم دسته‌هایش که چگونه ساعت یا دیواری دفاعی خود را سازند. خب ضربه جریمه‌ای و اسنی سفرов مدت ضربه را اجرا کرد. ضربه با دیواری دفاعی میرسد. برای ضربه خوب هم اجرا کرده نتوانست وایسیدین سفرов. بختیار عظیمов پرتوبی دیاگونال و کنار بود اما به نتیجه حالا اسرائیل خولف شانگاتن و باز هم ضربه جریمه‌ای. اینجا چه اتفاقی میانی او و اومدگری دسته اسخات عبدالرحمن اوزوقف و میامد. خب باز هم یک امکانیت خوب برای شاگردان شمس‌الدین قاسیموف این دفعه از کناری راستی میدان. حالا با ژانگاتن کمک رسانیده می شود و در ورزشگاه البته شماره مخلصان هستند اما خیلی کم. برشا شاید شما گمان کنید که چرا کلوب مرکزی ورزش ارتش بازی ها رو در میدان خودش برگزار نمیکنند. میدان کلوب مرکزی ورزش ارتش که در شهر دوشنبه است اون با طلبات بازی‌های چمپیونات تاجیکستان جوابگو نیست. برای همین اجازه ندادند که دسته مذکور در میدان خود بازی‌هاش رو برگزار کنند. خب ضربه جریمه‌ای رو می‌بینیم برای این دسته. بختیار عظیمov پرتاب خیلی خوب انجام داد اما بازیگران اسخات این حالت رو برطرف کردند. حالا محمد شریف سعیدخواجه از میان دو نفر میتواند حمله اسخات رو انجام دهد. سنجر رخسیبایف باز پس با محمد شریف سعیدخواجه بازیگر رقم 63 دسته اسخات توپ رو نگاه داشت در اختیار خود. 3-4 نفر در جریمه آماده هستند که پاس رو قبول کنند اما محمد شریف سعیدخواجه زود این کار رو انجام دادن نتوانست و ژولس کواسیم خیلی خوب توپ رو از نیم محافظتگری دسته اسخات گرفت. ژانگاتن بلونگجرا اسرائیل خولف وایسیدین سفرов و اینک باز هم ضربه جریمه‌ای. خب حالا اعتراض میکند سرمربی دسته اسخات ایگور سوروف و گواری بازی امیرجان خورکاشف. کامران میرزاخان بختیار عظیمov بلونگجرا وایسیدین سفرов. کلوب مرکزی ورزش ارتش تجربه بازی در مسابقه سطح باشگاهی آسیا رو البته دارد. یک مرتبه چند سال قدم اونها در جام کنفرانسی فوتبال آسیا بازی کردند و هنرنمای دسته در سال اول بسیار خوب بود و حتی امکان بود که از گروه برآید.
اما در بازی آخر از سعودیانه ازبکستان تیم مذکور مغلوب شد با حساب 3-2 هرچند با شماره کم بازی را ادامه میداد و بعد از یک سال هم معلوم شد که اونجا چگونه اتفاقی در بازی مقابل دستای سعودیانه افتاده است. بعضی بازیکنان کلوب مرکزی ورزش ارتش البته از جهت کسبیت و درجه خیلی هم پست رفتار کردند که این نه تنها بر سر یک دسته حتی بر سر فوتبال کشورمان هم بود. حالا تو برای بازیگرانی اسخات هم سنجر رخسیبویف پس با دلیر امام نظرف و تو رو میگیره دلیر امام نظرف فرصت برای اسخات اما چیکار میکنه دلیر امام نظرف. امکاناتی خوب بود که به طرز دیگر حمله دسته اسخات ادامه کند اما امام نظرف میخواست نزدیکتر شد شاید برای پای چپش توپ رو موفق میکرد. عکس حمله تیم ارتش از کنار میدان جانبک شریفوف بختیار عظیموف اسلام جان جانوف ادامه حمله دسته ارتش و فرصتی خوب اما به نتیجه توپ از میدان بیرون میشود. خب بیا توجه میکنیم اشتباه بلون جرارد بود در این لحظه و بازیگر تیم اسخات بهترین فرصت رو میتوانست استفاده کند برای دستش اما نتوانست. بلون جرارد ارسال تو با کنار راست اسرائیل خولوف محیدین عادلوف بلون جرارد محیدین عادلوف امکانیت ادامه دادن حمله برای فوتبالبازان میزبان وجود دارد. بلون جرارد واسیدین سفاروف بلون جرارد نزدیک میشوند بازیگران ارتش برای خوبتر انجام دادن حمله جانبک شریفوف از کنار چپ بهترین امکانیت بود برای کلوب مرکزی ورزش ارتش که از راه‌های دیگری حمله استفاده برد اما کواسی از مسافت دور ضربه زد. سویب حکیموف محمد شریف سید خوجا پاس به مرکز جهانگیر الگاشف بوسام محمد شریف سید خوجا پرتو با جریمه‌گاه تیم ارتش و اسرائیل خولوف این حالت رو برطرف میکنند و دوباره شروع میکنند که ضربه کنجی دیر کرد بختیار عظیموف با ضربه کنجی نخستین برای مهمانان. خب باشه در وسط استانداردی بازیگران تیم اسخات برتری همطورند. اویبک عبدالغفورов سیاوش اسدورов سویب حکیموف قامتی بلندتر دارند شوکتی حاتم حتی بیاید ببینیم تماشاگران عزیز با ضربه کنجی که حالا دلیر امام نظرف با جریمه‌گاه دسته ارتش ارسال میکند بازیگذاری میکند با جهانگیر الگاشف پرتاب امام نظرف بسیار خوب هم بود و اینجا بلون جرارد توپ را از جریمه‌گاه بیرون کرد. سنجر رخسیبویف و حمله بازیگران اسخات به نتیجه. خولوف شانگاتن
کواسی و خطا از جانب بازیگر ارتش. به هر صورت آنها توپ رو در اختیار خود میگیرند و حمله نوبتی رو آغاز میکنند. محیدین عدیلوف پاس بایسیدین بود، اما دفاعگری دسته اسخات سیاوش اسرورов نداد. هرچند سیاوش میتوانست باز این حالت رو به طور دیگر انجام دهد. سفارов، کامران میرزاخان، جنگاته، بلونگ جدارد. پس بسیار خوب ولی سراسیمه شدند که بایسیدین سفارov بلونگ جدارد ادامه رو حمله رو ادامه میدهد و فرصت برای تیم ارتش و پس نمیگذارد. جانب شریفov ضربه بسیار سختی و خیلی ضربه سخت بود. چگونه ضربه عالی انجام میدهد جانب شریفov و در این وضعیت دروازه‌بان دسته اسخات با یک سیو عالیش این حالت رو برطرف میکند. ببینید ضربه خیلی عالی از جانب شریفov اجرا گردید، خیلی تیروار. اگر کمی پستر میشد شاید برای دروازه‌بان باز هم دشوار میگرد. خب ضربه کنجی نوبتی برای تیم مرکزی ورزش ارتش بازیگزاری میکنند آنها. افساید نیست. سولو ادامه حمله تیم ارتش و ضربه اسلامجان اسحاق خوجاєв. بسیار امکانیت خوب بود. اسلامبek اسحاقجانov معذرت بهترین فرصت رو داشت لیگنر ازبکستانی کلوب مرکزی ورزش ارتش. بلونگ جدارد سیاوش اسرورов. خب بازی با این دسته پنچر و روشن مساوی انجام یافته است. تماشاگران عزیز 1-1 این بازی در میدان پختکار شهر بختر صورت گرفت و روشن نتوانست مقابل پنچر غلبه کند، با نتیجه مساوی دست یافت. ادامه حمله اسخات سنجر اخسیبویف ولی سراسیمه شد. شاید اندک اعتراض هم میکند نیم محافظتگری دسته اسخات. بازی آینده اسخات هم بسیار دشوار می شود مقابل حاصلات. آنها در تاریخ 17 آگوست رقابت میکنند و یک ضربه خوب هم بود اما راست جانبی دروازه‌بان شاهرخجان اشبوتایف انجام شد. جهانگیر ارگاشف حمله رو بسیار خوب آغاز کرد ولی ضربهش رو راست انجام داد. کلوب مرکزی ورزش ارتش میشد در دوره آینده 18 آگوست مقابل روشن بازی میکنند. بازیکنان اسخات حالا میخواهند توپ رو گیرن از فوتبالبازان کلوب مرکزی ورزش ارتش. خالف دروازه‌بان اشبوتایف، بختیار عظیمov، کامرانی میرزاخان، پرتابی بلندیو با خط حمله ولی توپ در اختیار بازیکنان تیم اسخات است.
عبدالرحمن اوزاقов ماماشای سیدخوجا سنجر خسیبویف ولی توپ رو بازیگران تیم ارتش میگیرند و محیدین عادلov ببینید چگونه عالی بازی میکند برای قبول توپ و کارکار کردن اون. بختیار عظیمov کامران میرزاخان بلام جرارد خیلی خوب گرفت توپ را از سنجر خسیبویف ولی لگنری ازبکستانی دسته اسخات خطا کرد. سال گذشته دسته های اسخات و کلوب مرکزی ورزش ارتش یک چند بازی مهم انجام دادند و یکی از بازی آنها که ماه اوگوست بود با نتیجه 3-3 به انجام رسید. 3-3 بازی پرگل. فشاری بازیگران ارتش حالا 36 رو رفت. ادامه حمله ارتش رو میبینیم ولی توپ رو میگیرن جایگان خواهده ویران کنی نیست. و بعدا حالا قبلی سنجر خسیبویف خواهده بازی ویران شده است. خب اینک 30 دقیقه هم سپری شد. تماشاگران عزیز حساب 0-0 شده نشده است. بازی آخری دوری 13 چمپیونات مملکت با همین بازی در خاطر دوری 13 هم پایان می‌یابد و دسته ها دوام یک هفته آماده میشوند به بازی های دوری 14 چمپیونات مملکت. گفتیم کلوب مرکزی ورزش ارتش در سفر با روشن بازی میکند و تیم اسخات در میدان خود حاصلات را قبول خواهد کرد. ادامه حمله دسته حاصلات مزرعه اسخات دلیری منظرف بود. میبینیم در کدام حالت شانگاتین بله اینجا واقعا هم دخل بازی کرده است فوتبال بازی کلی مرکزی ورزش ارتش شانگاتین قبلی دلیری منظرف خب حالا ایبگ عبدالغفارов ضربه جریمه‌ای را برای دسته اسخات اجرا میکند. بیاید میبینیم با این ضربه جریمه‌ای که از جانب
حمایتگری دسته اسخاتا انجام داده می شود. پرتاب بلند یا با جریمه کل مرکزی ورزش ارتش و اینجا هرچند بوسینگران اسخاتا دعوا کردند که ضربه کنجی و داور مشاهد اشاره کرد که نه ضربه کنجی نیست. Баха назад. Внимательно, Кома. Имом Назаров. و توپ نادرست از اهدابوسی در آورده شد. بختیار عظیموف کواسی جنگتن باز هم قاعده بازی رو ویران میکند و در نزد چشمان داور امیرجان خورکاشف جان فهمی میانی کواسی و بیبگ عبدالغفورов. اینجا هیچ چیز هم نبود. حالا تکرار نشان میدهد که در کارکرد توپ سنجر اخسیبوف نیموفیزتگر اسخاتا نادرست بازی کرد. یگان قاعده ویران کنی رو از سوی فوتبالبازی دسته ارتش ژانگتن نمیبینیم. خب تا فرجام نیمه اول بازی 10 دقیقه دیگر باقی مانده است. حساب شده نشده است 0-0. عبدالرحمن اوساخوف در دور سوم چمپیونات مملکت در روز نخستی برگزاری رقابت‌ها برقچی مقابل استرافشان غلبه کرد با شرافت یک پنالتی. بعدا رگرت از با حساب 3-0 کوکتوش را مغلوب کرد. وخش از استقلال مغلوب شد در میدان خود. حاصلات هم از خوجند مغلوب گردید و یک بازی میان دسته پنجشیر و رفشان مساوی انجام گرفت 1-1. و اینجا واقعا هم مقابل ژانگتن خطا صورت گرفت و از همین موقع خلو داور ضربه جریموی به فایده بوسینگران کلوب مرکزی ورزش ارتش تعیین نمود. دقیقه 38 بازی است. جانبک شریفوف در نزد توپ. خب بسیار امکانیت خوب است برای فوتبالبازان کلوب مرکزی ورزش ارتش.
ҷонибек Шарифов ва имконияти бисёр хуб. ҳоло зарба аз масофаи дур, вале ин зарбаи хуб ҳам набуд. Бахтиёр Азимов имконият барои клуби марказии вардиши Артиш, аммо Исломҷонов натавонист муваффақ шавад ва Муҳиддин Одилов бошад ба хато роҳ додааст ба ишораи довар. ҳарчанд барои туп дар майдон боқӣ мондан, Муҳиддин Одилов хеле хуб бозӣ кард. чиро машварат мекунанд ҳоло доварон? чӣ иттифоқе анҷом шуд? На, инҷо довар Амирҷон Хоркашев ишора мекунад ки бозӣ идома кунад. Шавкати Ҳутам ҳоло ба хато роҳ додааст дар муқобили футболбозии тими Артиш. Шурёс Квасим Исроил Холов пас ба Муҳиддин Одилов ва аут. идомаи ҳамлаи футболбозони дастаи Артиш, вале Санҷар Ихтибоев имконият намедиҳад ва мехоҳад ҳамлаи дастаи Исхатро оғоз кунад. Ҷонгир Эргашев Мамашариф Саидхоҷа, Иброҳимхон Нишонхонов, Далер Имомназаров, Абдураҳмон Узохов ва бисёр хуб ҳунарнамоӣ мекунад бо туп Далер Имомназаров ва довар боз зарбаи ҷаримавӣ мегирад ба фоидаи дастаи Исхата ва ин дафъа корти зард ба ним муҳофизатгари клуби марказии вардиши Артиш нишон дода мешавад. خب خیلی عصبی هم میشود جان گتن. خب یه توجه میکنیم و برای همین حالت حالا دلیر امامنظرов با او در رفت. حالا دعوا میکنه شمس‌الدین قاسمов با دوار. خب ضربه جریمه‌ای محمد شریف سعیدخواجه دقیقه 43 بازی. پرتاب محمد شریف سعیدخواجه و دروازه‌بان اون رو برطرف میکند. ادامه حمله ارتش و تو باز بعد دروازه‌بان اسخات رسانیده میشود. دیمیتری استاژیلا اشتباه هم میکنه دروازه‌بان دست اسخات. هنرنمای اسلامبک اسلامجانов و او میتوانست باز هنرنمایی خود رو خوبتر انجام دهد. اسلامبک اسحاقجانов
بختیار عظیمov بالا خیلی زیاد تلاش کرده ایستادن شاگردان شمس‌الدین قاسمov که در خط حمله موفق باشه. دقیقه آخری بازی است بیننده عزیز، ثانیه های به شمار باقی مونده است. محمد سعید خوجا ولی پسی خطا اویبек عبدالغفورов از میانی حالا میانی Muhyiddin Odilov و Daleriy Munazarov باز مناقشه رخ می‌دهد. ضربه جریمه‌ای به فایده بازیگران اسخاتا. خب داور معلوم میشد که 2 دقیقه علاوه میکند و نیمه اولی بازی. بازیگران احتیاطی تیم اسخاتا فتلوف فیداس چخالov اشاره میشد که اینجا افساید بود است. فرهاد قرالov حالت افساید رو حساب کرد. خب کاپیتان دسته ارتش کامران میرزاخان حالا کمی آسیب گرفته است. خب برخورد او با اویبek عبدالغفورov صورت گرفت. حالاتی بازیگر کلوب مرکزی ورزش ارتش خوب و او میتواند بازی را ادامه دهد. خب بر صورت بازی چندون خوب هم سپری نگردیده ایستاده است در نیمه اول. هرچند دسته ها یک امکانیتی خوب داشتند ولی چندون با بازی جالب رو با اشتراک دسته های ارتش و اسخاتا تماشا نکرده ایستاده. دو دقیقه علاوه کرده داور پایان یافت. Bilan Gerard, İsmail Xolov. Boziguzori futbolzani ارتش ولی تو از میدان بیرون میشه. و صدایشته که داور امیرجان خورکاشف از فرجام نیمه اولی رقابت درک میدهد. حساب 0-0 بازی دور سوم چمپیونات مملکت میان کلوب مرکزی ورزش ارتش و اسخاتا در ورزشگاه تالکو آرین ترسونزاده جریان دارد. بعد از چند لحظه با نیمه دوم بازی برمیگردیم. با ما باشید. چی خیل به اینترنت در یک لحظه پرداخت کرده می شود؟
دوستان عزیز برمیگردیم با ورزشگاه تالکو آرنا. بازی آخری دور سوم چمپیونات مملکت رو یک جا با اشتراک کلوب مرکزی ورزش ارتش و اسخات در نیمه دوم تماشا میکنیم و علاقه تغییرات با عمل اومد. در ایت دسته اسخات موبین جان مومینوف و میدان اومد و او شوکت هوتام رو ایواز کرد و در هیئت کلوب مرکزی ورزش ارتش هم حالا تغییرات با عمل اومده است. خب بعد از 45 دقیقه نیمه اول حساب بازی نشده است، 0-0 جریان دارد و ما شما البته نشان بازی جالب رو در نیمه اول تماشا کردیم و امیدواریم که در قسم دوم دسته ها یک بازی خیلی خوب و خاطرمان رو به نمایش میگذارد. این بازی ششمی دور 13 است. بازی اول با اشتراک دسته های ریگارتا برقچی و همچنین استرافشان با حساب 1-0 انجام یافت روز جمعه. بعدا همون روز ریگارتا دست در همین میدان با حساب 3-0 کوکتاش رو مغلوب کرد. پسون باشد دیداری دسته های فخش و استقلال در شهر باختر با حساب 0-1 با فایده استقلال انجام یافت و بعدا خوجان در سفر مقابل حاصلات با حساب 1-0 غلبه به دست آورد و امروز دیداری پنجشیر رو روشن مساوی انجام یافت و این بازی آخری دور است. خب در ایت کلوب مرکزی ورزش ارتش هم بازیگری واسه شده است. با جای جانبک شریفوف با میدان وارد شده است عبدالله شریفوف که بیشتر توجه میکند اکنون با خط حمله. این بازیگر عبدالله شریفوف بازیگری پر تجربه هم با حساب میرود. خب بیا توجه میکنیم با حیات و بیننده عزیز پوری دیگر و حیات دسته اسخات در زمان دیمیتری ستاشیل در خط دفاع مرکز بازی میکنند سیووش اسروروف و صاحب حکیموف کاپیتان دسته از کنار راست اویبگ عبدالغفور و از کنار چپ عبدالرحمن اوزوخوف بازی میکنند. در مرکز میدان سنجر اخسیبویف، محمد شریف سعید خوجا، ابراهیم شونخونوف، دلیری ممنظرов در خط حمله اکنون جهانگیر گاشف و موبین جان مومینوف نمایی میکنند. ایگر سورов مربی روس سرمربی دسته اسخات میباشد و حالا اینجا خطا در مقابل موبین جان مومینوف اتفاق افتاد و دوباره ضربه جریمه‌ای تعیین کرد و نفی بازیگران دسته اسخات. خب با هیئت کلوب مرکزی ورزش ارتش شاهروخ جان اشبوتاев دروازه‌بان، حمایتگران مرکزی بلونگ جرارد و کامران میرزاخان، کاپیتان دسته از چپ بختیار عظیموف و از راست میدان اسرائیل خولوف، در مرکز میدان جولیوس انانی، وایسیدین سفاروف، محیدین اودیلوف، ژان گاتن، در خط حمله اکنون عبدالشریفوف و اسلامبek اسحاقجانوف نمایی میکنند. شمسیر قاسموف سرمربی دسته ارتش است. خب ضربه جریمه‌ای و ضربه راست جانبی دروازه همون میشود که در این وضعیت ببینید چگونه دروازه‌بان کلوب مرکزی ورزش ارتش این حالت رو برطرف کرد. خیلی وضعیت خوب بود ضربه دلیری ممنظر و واقعا هم سیفی یا خود لحظه واکنشی دروازه‌بان کلوب مرکزی ورزش ارتش شاهروخ جان اشبوتاев. دلیری ممنظر اصلا ضربه های خوب هم دارد و برای همین راست جانبی دروازه ضربه را اجرا کرد اما دروازه‌بان مهارتی بلند نشان داد. دوباره بازی امروز تماشاگران عزیز این امیرجان خورکاشف است از شهر دوشنبه با او خسروی صدیقزاد و فرهاد قرالوف هر دو هم از شهر دوشنبه کمک می‌نمایند.
Абдуғафуров ҳоло барои гирифтани тӯб талош кард. Инҷо Ҷаҳонгир Эргашев бо тӯб, аммо тӯбро андаке дуртар аз пеши худ сар дод. Барои ҳамин муваффақ шуда натавонист ҳамлагари дастаи Исхата. Ойбек Абдуғафуров, Далер Имомназаров дар рӯбарояш қариб касе нест. Имконияти хуб. ҳоло Имомназаров бисёр олӣ ҳунарнамоӣ мекунад ва зарбаро ҳам хуб, андаке баландтар. Аслан ҳаракатҳои Далер Имомназаров бисёр хуб буданд, вале андаке баландтар зарбаро иҷро кард бозингари рақами 27 дастаи Исхата. ҳоло бози клуби маркази вардаш Артиш чандон хуб нест. онҳо аз лиҳози идора кардани тӯб инак дар 5 дақиқа аввали рақобат бохта истоданд. идомаи ҳамлаи Исхата, Мубинҷон Муминов, Далер Имомназаров, Ҷаҳонгир Эргашев, вале ин дафъа ҳам Ҷаҳонгир тӯбро хубтар нигоҳ дошта натавонист дар назди худ. Исрор Холофало аз масофаи дур тасмим гирифт. акнун Сиёвуш Асторов тӯбро аз назди дарвозаи дастаи Исхата ба бозӣ медорад ва Дмитрий Стажилов кӯмак менамояд. Жангатен дар маркази майдон барои гирифтани тӯб муваффақ мешавад. Жилис Кваси, идомаи ҳамлаи клуби маркази вардаш Артиш, Бахтиёр Азимов, Кваси, паси бисёр хуби ӯ. ҳоло идомаи ҳамлаи Артишро мебинем. Муҳиддин Одилов холӣ аст, вале зарба рост ҷониби дарвозабон Дмитрий Стажила равон карда мешавад. ҳарчанд вариантҳои дигар вуҷуд дошт барои идома додани ҳамла. тӯбравои бисёр хуби капитани клуби маркази вардаш Артиш. агар мо ба нишондодҳои клуби маркази вардаш Артиш мутаваҷҷӯҳ шавем дар чемпионати мамлакат, даста дар пойгаи чемпионӣ албатта ҳамеша муваффақ набуд. Абдулло Шарипов дастпарвари клуби маркази вардаш Артиш нест, ӯ дастпарвари мактаби ҷумҳуриявии маҳорати олии варзишӣ аст, вале дар ҳайати масалан ҷавонон дастпарвари клуби маркази вардаш Артиш аст. Яъне ҳам ину ҳам он. ҳамдаи навбати бозингарони тими Артиш боз ҳам бенатиҷа. соли гузашта клуби маркази вардаш Артиш яке аз мавсимҳои бадтаринро барои худ пушти сар кард. Даста дар заминаи ҳафтум қарор гирифт, миёни 10 даста бо 20 имтиёз мавсимро ҷамъбаст кард ва дар 18 даври рақобатҳо онҳо танҳо 4 пирӯзӣ ба даст оварданд. ҳоло дар 12 бозӣ аллакай 7 пирӯзӣ доранд. барои ҳамин беҳтаршавӣ дар бозии ин даста дида мешавад. ҳоло як имконияти хуб буд барои Исломбек Исоқҷонов, аммо Дмитрий Стажил ҳам ба пеш баромад ва ин ҳолатро бартараф кард. мавсими гузашта
клуби маркази вардиш артиш албатта бо Исхата ду бозӣ дошт. таваҷҷӯҳ мекунем. яке аз бозиҳо гуфтем 3 бар 3 ба анҷом расид. ва дар яке аз бозиҳо Исхата ғалаба кард бо ҳисоби 3 бар 2. хуб, инак Абдухалил Боронов омода мешавад барои ба майдон омадан. ҳамлагари эҳтиёти дастаи артиш Бахтиёр Азимов, партоби хеле ҳам баланд ва Димитрий Стажира ки қомати баланд дорад, ин ҳолатро ҳам бартараф кардани буд ва ҳам садди ҳамлаи дастаи ҳариф шуд. тӯбро моҳирона футболбозони клуби маркази вардиш артиш гирифтанд. клуби маркази вардиш артиш соли гузашта ҳатто як бозиро бо Истиқлол ҳам мусовӣ карда буд. тамошобинони азиз, ин аз зумраи натиҷаҳои хуби дастаам унвон мешуд, вале ғалабаҳояш бисёр кам ҳам буданд. хуб, инҷо бозингар иваз мешавад. дар дақиқаи 57-ум Исломбек Исҳоқҷонов тарки майдон мекунад ва ба ҷои бозингари рақами 44 Абдухалил Боронов ба майдон ворид мешавад. тағйироти дуюм дар ҳайати клуби маркази вардиш артиш дар дидори имрӯз аст. мафсими соли 2023 клуби маркази вардиш артиш мафсимро бо ишғоли зинаи 5-ум ҷамъбаст кард ва ин албатта ки натиҷаи хуб ҳам набуд. соли 2021 бошад, бозингарони клуби маркази вардиш артиш дар зинаи 3-ум қарор гирифтанд, соҳиби медалҳои биринҷи чемпионати Тоҷикистон шуданд ва рохат ба ҷоми конфедератсияи футболи осиёро пайдо карданд ки баъдан мавсими 2022 дар мартабаи гурӯҳи даста ҳунарнамоӣ кард. ман болотар гуфтам ки ҳунарнамояш чандон бад набуд. соли 2020 ҳам даста зинаи 3-умро гирифт, аммо онҷо ба мусобиқаи сатҳи Осиё роҳ ёфта натавонист. соли 2019 тими мазкур зинаи 4-умро ба даст овард. ойбек Абдуғаффоров ва инчо Муҳиддин Одилов ба хато роҳ додааст. соҳиб Акимов таркиббори бозингарони дастаи Исхата, Ҷаҳонгир Эргашев ва Комрони Мирзохон боз ҳам дар ин лаҳза ҳамлагари дастаи Исхатро аз пой зада меафтонанд. идомаи ҳамлаи Исхата Муҳиддин Одилов Кваси вале хато кард ин бозингар. Мамад Шариф Саидхоҷаало аз пои афтонида шуд аз сӯи футболбозони клуби маркази вардиш артиш.
Внимательно, Абуля! Середина, Кона! Ближе! идомаи ҳамлаи дастаи Эсхата як фурсати бисёр хуб, аммо бубинед ки аз ин имконияти хеле ҳам олӣ Санҷар Ихсибоев истифода бурда наметавонад. беҳтарин шонс буд барои бозингарони дастаи Эсхата. Мамадшариф Саидхоҷа паси бисёр хуби ӯ Санҷар Ихсибоев идомаи ҳамла, аммо зарба мезанад Санҷар Ихсибоев ва чӣ ба пас намедиҳад. барои чӣ Санҷар Ихсибоев пас намедиҳад ба ҳамдастаи худ? бетаваҷҷӯҳ мекунем. пас бисёр бо тамоми санад иҷро шуд, аммо зарба зад. аз ҳамин мавқеъ иштибоҳи дарвозабони клуби маркази вардиш Артиш буд ки чанд лаҳза пештар худи Санҷар Ихсибоев беҳтарин фурсатро истифода бурда натавонист. инҷо ту ба пои бозингари клуби маркази вардиш Артиш расидааст. барои ҳамин зарбаи кунҷӣ аст. Муҳаммадшариф Саидхоҷа ҳоло зарбаи кунҷиро барои дастаи Эсхата иҷро мекунад. партоби баланди ӯ ба ҷарима гол, фурсати бисёр хуб барои соҳибҷон Ҳакимов ва баъдан Шорух Эшбутаев. дарвозабони мизбонон тавонист боз як ҳаракати хуберо анҷом диҳад ва ин ҳамлаи ҳарифро барбод диҳад. Далер Имомназаров бенатиҷа ҳамлаи бозингарони дастаи Эсхата ба поён расид. хуб партоби дарвозабон дақиқ ба канори майдон ва онҷое ки Абдухалиб Ҳоронов буд, Жангатен, Квасим Бедон Ҷерард. идомаи ҳамлаи клуби маркази вардиш Артиш аз канори рости майдон. партоб ба ҷаримагоҳи дастаи Эсхата ва Ҳакимов тӯбро аз ҷаримагоҳ берун кард. ҳамлаи клуби маркази вардиш Артиш бенатиҷа ба поён расид ва акнун бозингарони меҳмон ҳоло талош мекунанд ки ҳамлаҳои худро анҷом диҳанд. Эшбутаев, Ҷаҳонгир Эргашев خب андаке бозии тактикиро бо шуки дастаҳо надида истодаем. идомаи ҳамлаи клуби маркази вардиш Артиш ва аллакай тӯб аз майдон берун шуда буд. хуб Кваси тӯбро
گرفته نتوانست سری وقت. خب در حالت دسته اسخط اولو بازیگری احتیاطی به میدان میآید به جای محمد شریف سیدخواجه به میدان حاجی عبدالمنان تحت رقم 81 وارد می شود. تغییرات دویم است در حالت دسته اسخط. نظر به محمد شریف سیدخواجه موقع حاجی عبدالمنان دیگر است. اون در مرکز میدان بازی میکنه. اگرچه محمد شریف سیدخواجه در کنار چپ بازی میکرد، حاجی عبدالمنان در مرکز بازی میکنه. شاید از مرکز میدان میخواد ایگور سروف بازی رو تغییر دهد. ادامه حمله میزبانان. فرصت دارن فوتبالبازان کلوب مرکزی ورزش ارتش عبدالله شریفов. توپ بازم بیرون شد. سراسیمه میشوند بازیگران اندک اندک. بختیار عظیمov. اسماعیل خالف وقتی در حیط دسته نورسان جوانان بازی میکرد همچون دفاعگر مرکزی هنرنمایی داشت. حالا باشد موقع تأخیر یافته است. ادامه حمله کلوب مرکزی ورزش ارتش. توپ از میدان بیرون نرفته است. یک ارسال دیگر ولی اندکی بلندتر. و بعدا در کلوب مرکزی ورزش ارتش او حتی موقع نیمه فیصدگر کناری رو اشغال میکند. بختیار عظیمov و در افساید قرار گرفته است. حمایتگر کناری چپ کلوب مرکزی ورزش ارتش. به هر صورت در بازی‌های دور 13 هم گل‌های کم به قید گرفته شدند. اگر روند این رقابت بدون گل به پایان رسد، در عموم بازی‌هایی که در این دور برگزار شدند و در 5 بازی ادامه حمله کلوب مرکزی ورزش ارتش دوباره اشاره می‌کرد هیچ چیز نیست. و در عموم در 5 بازی گذشته 8 گل به قید گرفته شده است. حالا عبدالله شریفov اندکی اوسیو گرفته است. وقتی در دسته 17 ساله‌های مکتب جمهوری مهارت عالی ورزشی به اصطلاح ارشویسیم بازی میکرد و یک موسم بهترین بازیگر هم شده بود عبدالله شریفov و بعد از آن آمد به هیئت جوانان کلوب مرکزی ورزش ارتش. خب حالا بازی ادامه خواهد کرد بعد از اونه که با نیمه فیصدگری کلوب مرکزی ورزش ارتش
کمک رسانیده شد. خب دقیقه 70 هم پشت سر می شود. در پیش 20 دقیقه دیگر ما شما را انتظار است. 20 دقیقه حل کننده برای کلوب مرکزی ورزش ارتش و اسخاتا. باز یک فوتبالی دیگری دسته اسخاتا. حالا آسیب گرفت این حمله‌گر جهانگیر ارگاشف می باشد. خب فتولوف آمادگی میگیرد برای به میدان برآمدن. خب اینک فتولوف کیلویی وزن میکند. حالا تحت رقمی هفتم سنجر خسیبویف ترک میدان میکند و فریدون شریفوف در نهایت به میدان میآید. فریدون حالا بازیگر رقمی 17 رو ایواز میکند. فریدون شریفوف یکی از استعدادهای خوبی فوتبال کشورمون بود و او ابراهیم اشانخانوف رو ایواز میکند و بعد از یک جراحاتی که در کلوب فوتبالی استقلال برداشته بود و همون زمان البته آسیب خیلی جدی و شرطنامه رو با او استقلال بیکار هم کرده بود. فریدون شریفوف از مد نظرها دور ماند و دوام چند سال برای بهتر کردن آسیب خود تلاش کرد و چند مدت در فوتبال خرد هم چند سال بازی کرد. خوب در دسته‌های گوناگون ولی به فوتبال کلان برنگشت. شاید همینطور از فوتبال کلان دلش هم ماند. یکی از استعدادهای خوبی فوتبال کشورمون بود، یکی از بهترین محافظه‌گران حتی در تیم ملی. وقتی سرمربی دسته تیم ملی همون زمان محسن محمدیف بود، در یک مصاحبه خود گفته بود جهانگیر علیف و فریدون شریفوف آینده بسیار درخشان دارد. ولی آسیب فعالیت او را اندکی دیگر کرد. حالا ببینید امسال بعد از مرحله اول چمپیونات او به هیئت دسته اسخاتا آمد و اکنون میبینیم که در دوام موسم چگونه هنرنمایی میکند فریدون شریفوف. ادامه حمله کلوب مرکزی ورزش ارتش و ضربه بلندتر از میدان بیرون میشود. بگرد غفارف جهانگیر گاشف ادامه حمله دسته اسخاتا رو میبینیم ولی پس به نتیجه. ادامه حمله فوتبالزنی دسته ارتش و بازم به نتیجه. خب دقیقه 75 بازی. Просто. Один. Ничего, Фара, ничего, играй! Фара, дальше играй, все нормально. Сява, ближе, Сява. Не трогай.
Leva fara! Leva fara! شروع بازیگران کل مرکزی ورزش ارتش شاید زیادتر میشود. بلونگ جرارد Чава! Сафин Мачина! Поджали! Поджали выше! Поджали выше! ادامه حمله دست ارتش و دیمیتری استاژیلا حالا توانست این وضعیت رو برطرف کنه. بلونگ جرارد در هوا پس از برخورد با موبین جان موبینوف کمی آسیب گرفت. اینجا بحث کاپیتان دسته ارتش با داور زیاد می شود. ادامه حمله بازیگران ارتش فرصت هست و پایده بازی از جانب ایوب عبدالغفارов بیان میشود مقابل محیدین عدیلوف. داور ضربه جریمه‌ای حالا تعیین میکنند و بهترین شانس برای کلوب مرکزی ورزش ارتش. Плотно станьте, плотно станьте. Нет, туда, правее. Стоп, стоп. Вот так. خب حالا چگونه فرصت برای کلوب مرکزی ورزش ارتش، اما ضربه ای که اجرا شد از جانب کامران میرزاخان از پهلوی دروازه بیرون گردید. خب برصورت وضعیت‌های زیادی گلزنی حالا صورت نگرفته ایستاده است. امکانیت ادامه دادن حمله هست. جولیوس کواسیم، عبدالله شریفов، پرتاب خیلی بلندی او ولی باز هم به نتیجه در ارسال توپ با جریمه‌گاه در انجام دادن فرصت ها حالا چندان موفق نمیشون بازیگران ارتش. فتح‌الله فتح‌الله‌یف یک پرتابی او با جانب دلیر امام نظرов و این پرتابی نیمه‌فیزدگر اسقاط هم خیلی دور از میدان بیرون میشه. Один. Спокойно, спокойно, спокойно. Дали только. فریدون شریفов Лево дальше, Абду есть. جهانگیر ارگاشف بود. حالا حمله دسته اسقاط ادامه میکنند. دلیر امام نظرов از کنار میدان اما باز هم به نتیجه.
Muhiddin Odilov, Kvasi. Fursati idome dodani hamla hast. Muhiddin Odilov. ولی سیاوش شستارف و اینا چگونه ماهران این وضعیت رو برطرف میکنند ولی حمله سایبانی میدان با سر میدوم میکنند. کواسی فرصتی دوم دادن حمله بود ولی از پیرانی فردین شریفوف مویدین اودیلوف داشت میدارد یعنی صورتی او رو باز میدارد. خب کمتر از 10 دقیقه دیگر باقی مانده است تا فرجام وقت اساسی رقابت. بارسا ضربه‌های جریمه‌ای خیلی زیاد هستند هم از جانب تیم اسخاتا و هم از جانب کلوب مرکزی ورزش ارتش اما به نتیجه انجام می‌یابد. امکانیت ادامه دادن حمله برای بازیکنان اسخاتا وجود داشت. فتولایف و توپ از پای او از میدان بیرون شد. خب در حالت دسته اسخاتا به نظرم بوسینگری وضع میشد. فردوس چخالوف حالا با میدان میاد و او دلیری منظرف روی وضع میکند. تغییرات آخرین در هیئت دسته اسخاتا در بازی امروز است. مثلا خب در هیئت دسته ارتش هم بازیگری وضع می شود. خب با چه بازیگری رقمی 18 در کلوب مرکزی ورزش عبدالله شریفوف که در قسم دوم و میدان اومد حالا ایواز میشه در دقیقه 83 مربی رو ایواز کرد و با جای بازیگر رقم 77 محمد ایسویف رو به میدان آورد. شاید بازی عبدالله شریفوف برای استودیو مربیان تیم ارتش چندان پیسند نآمد یا مثلا بازیگر شاید اوسیب گرفت ولی اوسیب فکر میکنم وریانتی شاید نادرست تر باشه. خب تو فرجامی رقابت بیننده عزیز 6 دقیقه دیگر باقی میموند. کدام دسته حالا برای پیروزی تلاش میکنه و کدام دسته نتیجه مساوی را نگاه میدارد بعدا معلوم میشود. خب به هر صورت فروزن اسخاتا حالا زود به خطا هم راه داده ایستادند. ойбек абдуғафоров حالا ضربه به مرکزی میدان اجرا شد. توپ را با بازیکن کلوب مرکزی ورزش ارتش اسای خلاف کواسیم
Вайсиддин Сафаров ирсоли ту ба ҷаримагоҳ. чаро зарба иҷро намешавад ва беҳтарин имкониятро аз даст медиҳанд бозигарони тими Артиш. Внимательно, Кома, Кома! Жан! Кома, внимательно, Кома! Жулио, играй! Лев, Жулио! Ойбек Абдуғафуров. боз ҳам дар ин вазъият инҷо Мубинҷон Муминов талош кард ки тӯбро дар майдон нигоҳ дорад, аммо муваффақ нашуд. Сиёвуш Асроров. Белонг Ҷерард. имконияти идома додани ҳамла ҳаст барои футболбозони дастаи клуби марказии вардиши Артиш. ва инҷо як бозигари клуби марказии вардиш аниқташ Бахтиёр Азимов аз пой афтидааст ва осеб расонид футболбози дастаи Исхата ба ӯ. خب 2 دقیقه دیگر باقی میماند. حالا امکانیت ادامه دادن حمله برای فوتبالبازان دسته ارتش بود اما باز هم به نتیجه. خیلی بازی دلگیر کننده باشه که این دسته ها حالا با نمایش گذاشته شده است. بلونگ جرارد هر دو دسته قریب کی برابر بازی دارند. سفارف بلونگ جرارد تو برای بازیگران اسخاتا ضربه جرارد جهانگیر ارگاشف امکانیت ادامه دادن حمله هست. حالا فرصت برای تیم اسخاتا پرتاب خیلی بلند چقالف ولی ضربه رو شاید نادرست اجرا کرد. فردوس چقالف بهترین شانس بود برای تیم اسخاتا. اگر بازی با نتیجه مساوی جمع بست شود کلوب مرکزی ورزش ارتش امتیاز 26 خود را به دست می آورد و اسخاتا امتیاز 18 خود را.
بازی آینده کلوب مرکزی ورزش ارتش خیلی دشوار است. البته با تیم روشن و در سفر آنها بازی میکنند، بسیار دشوار. خب 5 دقیقه اضافه می شود به وقت اساسی رقابت بین دسته های کلوب مرکزی ورزش ارتش و اسخاتا. خب ضربه جریمه‌ای رو می‌بینیم. سیوش اصالف در نزد توپ. نه حالا این موقع رو ترک میکنه و فتولویف برای اجرا کردن این ضربه جریمه‌ای آمادگی میگیره. خب پرتاب فتولویف با جریمه‌گاه، ولی این وضعیت رو برطرف میکنن بازیگران میزبان فریدون شریفوف. ولی پس خطا هم بود از جانب بازیگر رقمی دهی دسته اسخاتا. پس به مرکز محمد ایسایف، ضربه او توپ از پهلوی دروازه از میدان بیرون میشود. اندکی ضربه دقیق تر اجرا میشد، شاید برای دروازه‌بان بین دشوار میافتاد برگردوندن آن. جانگاتن کواسی و خطا از جانب فردوس چکالوف. کورتیزار تولو کی نشان داده میشه؟ با فریدون شریفوف. برو فردوس چکالوف از پای هفتم. خب بیاید میبینیم. ولی اینجا فریدون شریفوف از او پیشتر جانگاتن رو از پای هفتم گرفت. دومای حمله دسته اسخاتا دقیقه 93 بازی با توپ فتولویف. پس با حجی عبدالمنان، ولی حجی عبدالمنان این فرصت رو از دست میدهد. بهترین امکانیت بود برای حجی عبدالمنان. خب از 5 دقیقه اضافه شده، الکی دقیقه 4 هم سپری شده ایستاده است. خب اینجا دستی پلانچر برای حجی عبدالمنان هم رسیده است. خب این لحظه شاید تفتیش کرده می شود، برای همین حالا دوباره با یاردمچیان خود گوش داده ایستاده است. خب حالا منتظر هستند همه. دوباره اجازه میدهد برای ادامه رقابت. 5 دقیقه اضافه شده دوباره هم پایان یافت.
ادامه حمله کلی مرکزی ورزش ارتش. کواسی امکانیت خوب، ضربه و پهلوی دروازه اینجا به اسخط کمک میکند. بهترین امکانیت بود برای کلی مرکزی ورزش ارتش. خب بیا توجه میکنیم همین لحظه با فردوس چخالوف شاید حساب نکردن. وایسیدین سفرов ضربه خوب اجرا کرد ولی پهلوی دروازه کمک کرد با تیم اسخاتا. کواسی وایسیدین سفرов ضربه اجرا میشود و اینجا برخورد عبدالرحمن اوزاقов و محیدین عدیلов. حالا شاید شبهناک باشد. خب توجه میکنیم برخورد عبدالخلیل بورانوف و فردوس چخالوف. بعداً ضربه وایسیدین سفرов بسیار ضربه خوب بود ولی پهلوی دروازه کمک کرد با تیم اسخاتا. خب شاید لحظه آخرین حالا تفتیش کرده میشود برخورد محیدین عدیلов و همچنین اویبک عبدالغفارov. عبدالرحمن اوزاقов نه اویبک عبدالغفارov. خب به هر صورت دوباره این لحظه رو تفتیش میکنند. پنج دقیقه علاوه کرده دوباره هم پایان یافته است. خب حالا امیرجان خورکاشف با یاردمچی خود در اتاق داوران گوش میاندازد که چه اتفاقی اینجا به میان آمد. خب به هر صورت میبینیم که عبدالرحمن اوزاقov ضربه زده است با محیدین عدیلov ولی ضربه محیدین عدیلov هم به سمت دیگر رفت اگر خطا نکنم در همین وضعیت. خب دقیقه 99 بازی جریان دارد. خب خیلی زیاد طول کشید این بحث. خب منتظر میشویم بیننده عزیز که دوباره با چه خلاصه میآیند. اینک 4 دقیقه زیاد شد. حالا این لحظه تفتیش و بررسی می شود. قریب 5 دقیقه. خودی دوبار امیرجان خورکاشف حالا با نزد ور می رود و این لحظه رو از نزدیک میبینم. خودی او درک میکند که لحظه بسیار حساس چون که بازی هم با پایان رسیده ایستاده است ولی لحظه رو حتما دیده میبراید.
довари бозӣ Амирҷон Хоркашев. خب بیاد میبینیم که دوار امینجان خورکاشف این لحظه رو میبیند و با چی خلاصه می آید. پایان رقابت کلوب مرکزی ورزش ارتش و اسخات است و در همین لحظه با منفیت کلوب مرکزی ورزش ارتش یک حالت اتفاق افتاد در جریمه‌گاه اسخات که باعث بحث‌های زیاد شده ایستاده است. خب بازیگران هم منتظر هستند در میدان که داور به چی خلاصه می آید. خب بسیار حالتی مهم واقعا هم مهم که میبینیم در اون لحظه که بود در جریمه‌گاه داور چی قرار میبره. همه این مخلصان انتظاری قرار داور هستند در میدان. خب داور این لحظه رو دیده برآمده ایستاده است. خب داور بازیگر کلوب مرکزی ورزش ارتش به توپ رسیده است. به توپ رسید یعنی زانوی فوتبالباز ارتش به توپ رسید و توپ از پهلوی دروازه بیرون شد. گپ سر همین می رود. خب پای بازیگری دسته اسخات هم به زانوی فوتبالبازی دسته میزبان رسیده است. خب حالا همین لحظه دیده برآمده می شود. خب باری دیگر این لحظه را حالا پیشکش میکنند. خب و مخصوصا لحظه که شاید با فردوس چخالف هم به میان اومد. خب این لحظه را هم باید حساب کنم. بله برخورد با فردوس چخالف هم دیده برآمده می شود که از روی قانون بود یا نه. خب خیلی طول کشید بحث با وار. خب ببینید اینجا عبدالخالی بارونов و فردوس چخالف برای توپ تلاش کردند. با کیچ اینجا عبدالخالی بارونов بازیگر اسخات رو هم زده است. خب داور الکی قرار خود رو برآورد. خب حالا داوران مشورت میکنند بین خود. پنالتی نیست و برخورد با فردوس چخالف حساب کرده شد. و حالتی که در جریمه‌گاه به میان آمد حساب کردن شد. اگر تصور کنید تو وارد دروازه اسخات میشد داور این لحظه رو تفتیش میکرد یا نه. اگر ضربه زده واسه سفر با گل انجام میگرفت. خب 10 دقیقه ادامه کرد لحظه بحثناک. 10 دقیقه
و وقتم به انجام رسیده بود اونجا. وقت به انجام رسیده بود. فریدون شریفов دومای حمله اسخاتا اولبек абдуғаффоров бозингарони клуби марказӣ вардиши ин вазъиятро бартараф мекунанд ва садои штакидовар аз фарҷоми ин рақобат дарак мегирад. билохира ҳисоб 0-0 ба поён мерасад. яке аз бозиҳои марказӣ даври сензоми чемпионати тоҷикистон бо иштироки клуби марказӣ вардиш артиш ва эсхата дар варзишгоҳи талко арена. бинандаи азиз, гузориши мустақим мо ҳам ба анҷом мерасад. то гузоришҳои навбатӣ сеҳатманду пирӯз бошед. хайр. سری عزیزی تو بلند با Хорош, Тоха! Хорош, Тоха! Хорош, голову! Бросайся! Хорош, Слонжо, хорош. Готов. А как команда?